11ویں شریف ہووے حضور غوث پاک دی۔ ٹھیک ہے نا سئیں؟ میرے کوں آکھیا انہیں 15 منٹ گفتگو کرو۔ 15 منٹ۔ گرمی وت ڳئی زور دی، گرمی ہوندی ہے دبئی دی۔ ٹھیک ہے نا سئیں؟ رات دی محفل بعد از مغرب۔ میں شروع کیتے، 11 صفر دی رات ہووے، 11 صفر دی۔ تڑپ اٹھتا ہے دل، لفظوں میں دہرائی نہیں جاتی، زباں پر کربلا کی داستاں لائی نہیں جاتی۔ 1.5 گھنٹہ وعظ تھی ڳیا 15 منٹ والا۔ 1.5 گھنٹہ۔ کتھاں رہ ڳئے 15 منٹ؟ میں آکھاں بس کراں؟ آکھے نہ۔ جھٹ وعظ کر تے میں آکھاں بس کراں؟ آکھے نہ۔ 1.5 گھنٹہ وعظ تھیا۔ او ہک تاریخی موقع ہا ساݙا۔ تے جیلے میں تاں مقطع پڑھے نا، مقطع میں ہݨے پڑھدا تہاݙے سامݨے۔ اتھ تاں لطف ہے، پڑھݨ دے ذوق دے، کوئی اکھ نہ ہئی جیندے چوں ہنج نہ ہو۔ درد ہوندے نا، درد۔ او قبلہ، درد ہوندن۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے نا سئیں؟ او اکھیں ہوں ویلے روندن جیلے اندروں روندے بندہ۔ جیکر اندر نہ روسی، اوندی اکھ نہیں روندی۔ اے پکی ڳالھ ہے۔ حسین ابن علی کے غم میں ہوں دنیا سے بیگانہ، ہجوم خلق میں بھی میری تنہائی نہیں جاتی۔ اداسی چھا رہی ہے روح پر شام غریباں کی، طبیعت ہے کہ بہلانے سے بہلائی نہیں جاتی۔ غریباں مسافریں کوں آہدن، مسافریں دی شام۔ متݨ غریب دا معنی بکھا گھنو۔ اتھ غریب دا معنی مسافر۔ فرمایا، کہا عباس نے، اے مختصر پئے کرینے شہادت، تہاکوں فقط اشارہ ݙے تاں ذہن چ آ ونڄے بس، وضاحت ول کریسوں۔ کہا عباس نے، افسوس بازو کٹ گئے میرے۔ کہا عباس نے، افسوس بازو کٹ گئے میرے، جنہاں کوں آکھیا ویندا قمر بنی ہاشم، سقائے اہل بیت، صاحب اللواء، بنی ہاشم دا چندر، اے ویر حضرت عباس، امام کائنات حسین ابن علی سئیں دا۔ تے حضرت غازی عباس جیڑھا روز سݨدے ہو نا، ہم شکل علی، جیڑھا روز ذکر سݨدے ہو حسین ابن علی دے پتر دا، حضرت علی اکبر ہم شکل نبی۔ کتاباں آہدن، جیڑھلے لوگیں کوں گرد و نواح یا اہل مدینہ کوں تانگھ تھیوے ہا اڄ رسول اللہ دا دیدار کروں، بھاویں جو انہیں دے وچ حسین ہی کیوں نہ ہو۔ کیونکہ خود حسین ابن علی سئیں فرمایا ہا کربلا وچ حضرت علی اکبر کوں، یا بنی انا کنا اذا اشتقنا، اے میݙا پتر، جیلے ساکوں شوق تھیندے، اشتیاق تھیندے کہ اساں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات دی زیارت کروں، اساں حضور دی زیارت دی جیلے زیارت دا ارادہ کریندے ہیں، دل اچ امیداں قائم تھی ویندن، اڄ دیدار محمد کرݨے۔ علی اکبر، اساں تیکوں ݙیکھے، اساکوں دیدار رسول۔ خود حسین ابن علی دا جملہ ہے۔ ثابت کیا تھیا؟ ثابت کیا تھیا کہ اے واقعی حق ہے اور سچ ہے۔ حسین ابن علی سئیں دا فرمان سچ ہے۔ اہل مدینہ یا گرد و نواح توں لوگ آون ہا، سک تھیوے ہا حضور دی زیارت کروں، تاں علی اکبر کوں ݙیکھ ویندے ہن۔ اگر علی دے ݙیکھݨ دی سک تھیوے ہا تاں حضرت غازی عباس کوں ݙیکھ ویندے۔ کیفیت عباس کیا ہے؟ اچا لمبے قد والا گھوڑا ڄاݨدے ہو؟ گھوڑا سواری دا جانور ہے۔ طویل القامت، جیندا قد طویل، لمبا ہے۔ لمبے قد والی سواری تے وی جیلے حضرت غازی عباس ٻہنا، ݙو رکابے گھوڑے تے، یعنی ݙو رکابے توں مراد ہے ٻہوں اچے قد۔ ٹھیک ہے؟ جیلے ٻہنا تے آپ دے قدم مبارک ہی لیکاں مریندے ہن۔ ایݙے طویل القامت، ایݙے طویل القامت، ایݙے حسین و جمیل۔ تے شام دا جیلے ٹائم تھیوے ہا، تے چاچا بھتریجا حضرت غازی عباس تے حضرت علی اکبر ہتھ اچ ہتھ پا بازار مدینہ جو ٹر پوون ہا، لوک قطاریں اچ کھڑ تے ݙیہدے ہن حضرت علی اکبر کوں، حضرت غازی عباس کوں، ہیں خاطر کہ جیلے انہیں کوں ݙیہدے ہیں، ساکوں ایں محمد کریم دی ذات دی نسبت نال رسول اللہ دا دیدار علی اکبر تھی ویندے، علی دا دیدار حضرت عباس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے اے حضرت غازی عباس جنہاں مشک مبارک اٹھائی پاݨی دی غرض نال، کتنی ݙیہاڑے ٹکن حسین کربلا وچ۔ اے ݙیکھو، ایں کتاب لکھیا لاتھے، فمكث الحسين وأصحابه سبعة أيام لا يذوقون الماء۔ سبحان اللہ۔ اے نویں عبارت آ ڳئی سارے دے سامݨے۔ ہیندے وچ اساں سݨدے آئے ہیں، ست کوں پاݨی بند تھیا۔ کتاب ایں وچ لکھیا پئے، ست ݙینہہ پاݨی بند تھیا۔ کیا ہی بات۔ آہدن حسین ابن علی تے حسین دے ساتھی ٹکے ہن کربلا وچ ست ݙینہہ، تے ست ݙینہہ انہیں پاݨی نہ چکھیا ہا۔ پاݨی نہ چکھیا ہا۔ ست تاں اتھوں شروع تھیندا ہے، 10 اتھاں تھیندی ہے۔ اٹھ پہر دی تریہہ، جند لبیں تے گھن آندی ہے، جند لبیں تے گھن آندی ہے۔ شروع کوئی کربلا ونڄ تے تاں نہیں تھیا معاملہ، اے تاں مدینے توں شروع تھی آندا ہا۔ بغیر مشورے دے تاں حسین کائنی ٹریا۔ جیلے خط مدینے سݨ گھدونے یزید دا، تے اوں ویلے رسول اللہ دے ویڑھے وچ ہک ٻیٹھی بی بی ام المومنین ام سلمہ، تے اے او بی بی ہئی جیکوں نبی پاک علیہ السلام فرما چکے ہن، کربلا دی مٹی ݙے چکے ہن۔ جیلے ونڄݨ پن مدینے توں، حسین پاک فرمایا، نانی اماں جو زندہ ہے، ام سلمہ، ونڄ تے مشورہ نہ کراں چا۔ جیلے ونڄ ٻیٹھن تاں بی بی اندر پئی ڳئی، شیشی چاتی ہے یا حسین۔ وچ مٹی ہئی کربلا دی۔ حسین ابن علی پچھا، ہیندے وچ بی بی آہدی ہے، حسین، حضور میݙے گھر وچ ہن، وانت تلعب علی صدرہ، توں رسول اللہ دے سینے تے کھیݙدا پیا۔ حضور ستے پئے ہن، توں حضور دے سینے تے کھیݙدا پیا ہاویں۔ جبریل حضور دی بارگاہ وچ آ ڳیا، آ کے عرض کیتی، یا رسول اللہ، ایندے نال تہاکوں محبت ہے جیکوں سینے تے لٹائے وے؟ فرمایا، جی ہا۔ جبریل عرض کیتا، عنقریب تہاݙی امت حسین کوں شہید کر ݙیسی، کربلا وچ ݙیسی۔ ݙیو حکم تاں مٹی ݙیواں۔ حضور فرمایا، ݙے۔ جبریل چا تے چا ݙتی۔ بی بی آہدی ہے، میں بوچھݨ دے پاند اچ چا ٻدھی، ول میں بوتل اچ چا پاتی حضور دے حکم دے مطابق۔ وے ایں کتاب والے تاں کم دی ڳالھ ہک نال ٻئی وی لکھی ہے۔ میݙے ݙیکھو، ایں مٹی وچ پا تے ڈھکݨا ݙے تے بند کر تے، جیڑھی حضور دی مہر نبوت ہئی، جیڑھی حضور لیندے ہن، حضور ایکوں بند کر تے ایویں مہر لا ݙتی۔ حضور مہر مبارک چلائی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اے ام سلمہ، ایں مٹی کوں ݙیہدی رہیں، ݙیہدی رہیں، ݙیہدی رہیں، اذا تحولت دما، جیلے اے مٹی مٹی نہ رہے، مٹی خون بݨ ونڄے۔ فاعلمی ان ابنی حسین قد قتل، ول یقین کر گھنیں، مٹی جیلے خون بݨے، یقین کریں حسین کربلا وچ شہید تھی ڳئے۔ اڄݨ حسین مدینے چ ہن، بی بی مٹی چا تے سامݨے آ رکھی۔ جیلے بی بی سئیݨ مٹی سامݨے رکھی، ݙس اڄݨ وی حسین نہ ونڄے ہا۔ بیبیاں ٻیاں تاں ہن پیاں، ٻئے گھر والیں وچوں کہیں کوں حضور مٹی نہیں ݙتی، مٹی بی بی ام سلمہ کوں ݙتی۔ کیوں ݙتی؟ حضور کوں پتہ ہا، ٻنہیں ساریں چلیا ونڄݨے، جݙݨ حسین جام شہادت پیوݨے، زندہ ہیں رہݨے، مٹی ہیں کوں ݙے تے ونڄݨے۔ حضور ہیں بی بی کوں ݙے تے۔ مشورے دی خاطر حسین ابن علی بی بی دے کول ڳئے۔ بی بی ایں خبر توں واقف ہئی۔ او جیوو، تہاݙے کنے ڳالھ پچھداں۔ حضور کوں پتہ ہا تاں کربلا دی مٹی جو آئی، حضور کوں علم ہا، حضور سب کجھ ڄاݨدے ہن، ڄاݨدے ہن۔ ہݨ تہاݙے کیتے منگن دعاواں جو تہاݙی عمر تھیوے لمبی تاں تھی ونڄے۔ حضور منگن دعا تہاݙے رزق اچ برکت تاں تھی ونڄے۔ حضور منگن دعا بارش دے تھی ونڄے۔ حضور دعا منگن بیمار صحت مند تھیوے تاں او قبول تھی ونڄے، بیمار ٹھیک تھی ونڄے، دعا قبول تھی ونڄے۔ حضور کوں پتہ ہی ہووے جو حسین شہید تھیسی کربلا وچ۔ حضور صبر تے اجر دی دعا منگی ہے تے منگے نہ ہا چا حسین شہید ہی نہ تھیوے۔ توں ݙس قبول کیوں نہ تھیوے ہا؟ حضور کیڑھی دعا منگی؟ اے اللہ، میݙے حسین کوں صبر ہی ݙے، میݙے حسین کوں اجر ہی ݙے۔ لوگ آہدن نبی سئیں، علی سئیں مشکل کشا ہن تاں اپݨے پتر دی، حسین دی مدد کربلا وچ کیوں نہ کیتونے؟ مرے 22,000 دے سامݨے، 72 چلے ڳئے، 72 چلے ڳئے۔ اڄݨ تیکوں نی لڳا پتہ جو اے مدد نال مدد تھئی ہے یا مدد نی تھئی۔ تہاکوں تاں سمجھ کائنی۔ پکی ڳالھ ہے نا، ساݙا تجربہ ہے۔ آہدن نبی سئیں تے علی سئیں مدد کر سڳدے ہن، تاں حسین دی مدد کیوں نہ کیتونے؟ ٹھیک ہے، یہ سوال ہے۔ لہذا حسین پاک شہید تھی ڳئے کربلا وچ، پیاسے، کرب و بلا دے عالم وچ، اوں میدان وچ حضور تاں مدد نہ کیتی، علی سئیں مشکل کشا ہن، انہیں مدد نہ کیتی۔ اساں اہل سنت انہیں دے سوال کوں جواب وچ پئے ݙیندے ہیں۔ او آہدن مدد ننہیں کیتی، اساں آہدے ہیں مدد کیتی نے۔ او آہدن ننہیں کیتی، اساں آہدے ہیں کیتی نے۔ مدد کیتی نے تاں 72 22,000 دے سامݨے کھڑا ریہے۔ ہݨ سمجھ آئی ہے؟ مدد کیتی نے نا۔ توݨا قیدی تھی ڳن، سرہائے مبارکہ اجساد مطہرہ توں جدا کیتے ڳن۔ کربلا توں کوفہ، کوفہ توں بصرہ، بصرہ توں دمشق شام وچ، شام توں ول کوفے، کوفے توں مدینے۔ آئن پئے، اے کہیں آہ و فغاں نی کیتی، اللہ دی رضا تے راضی ریہن، اللہ دی رضا تے راضی ریہن۔ انہیں صبر کیتے، حضور دی دعا ہئی صبر دی، انہیں صبر کیتے، کر ݙکھائے نے۔ ٻئی دعا ہئی حضور دی اجر دی، او ول مر تے ول ݙیکھی۔ صبر اتھ ݙیکھ، اجر ول ݙیکھی۔ تیکوں لڳ ویسی پتہ، جنہیں صبر کیتے انہیں کوں خدا اجر کتنا ݙتے۔ تہاݙا ٻال جو روزہ رکھے چا نا روزہ، تے جیلے ݙوپہر تھیون، اے علامہ قبلہ فیضی صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، مولانا منظور احمد صاحب فیضی رحمۃ اللہ علیہ، امام المناظرین، اللہ انہاں دی تربت تے کروڑیں رحمتاں دا نزول فرماوے۔ آپ فرمیندے ہن، تیݙا ٻال روزہ جو رکھے، عالما، تیݙا ٻال روزہ رکھے، عالم صاحب دا ٻال روزہ رکھے، مولانا صاحب دا، تے مولانا صاحب بکھا نہ ہووے، گھر وچ ہر چیز رڄ ہووے، شربت ہوون، پاݨی ہوون، بوتلاں ہوون۔ فیض صاحب فرمیندن، سیون اپ تیݙے گھر، مرنڈا تیݙے گھر، کوکا کولا تیݙے گھر، پیپسی کولا تیݙے گھر، ہر شے فروٹ تیݙے گھر، ٹکر پاݨی رڄ تیݙے گھر، تیݙا فریج ݙٹیا پیا ہووے ٹھڈے پاݨی مشروبات نال، ماکولات نال۔ ݙوپہر تھیندے ونڄن، تیݙے پتر دے لب خشک تھی ونڄن، 10 بندے آ تے ݙیکھن، وے مولوی صاحبا بکھا تھی ڳئیں، پتر کوں پاݨی نہیں ݙیندا۔ وے پتر تیݙا 30 مردا پئے، پاݨی کائنی بھی۔ پتر بکھ مردا پئی، ٹکر گھر کائنی بھی۔ کیا کریندا پئیں پتر نال؟ تاں اڳوں عالم دین کیا جواب ݙیسی؟ آکھسی، گھر پاݨی وی ہے، ٹکر وی ہے، ہر نعمتاں ہن پیاں، کل نعمتاں رڄ گھر موقع تے موجود ہن، لیکن میݙے پتر روزہ رکھے، ٹائم آسی تاں نعمتاں کھاسی۔ ہݨ ٹائم جو کائنی، بے وقتی تاں نمھی کھویندا، ہݨ کھوینا تاں روزہ ترٹدے۔ جیکر نمھی کھویندا تاں ول، نمھی کھویندا تاں اے ویندے دنیا توں بکھ تریہہ کنوں۔ بہرحال میݙی کوشش ہے، ہر شے رڄ اے، روزہ پورا کر، سب کجھ ݙیساں۔ حسین دا ہا امتحان، علی تے نبی دی اے مدد ہے، پورا کروائے نے، بھنوایا نہیں نے۔ بے شک، بے شک، بے شک۔ اے پورا کروائے نے، امتحان جیڑھا ہا پاس کروائے نے۔ کتاباں آہدن، کتاباں۔ حضرت بی بی شہر بانو، اماں حضرت امام زین العابدین دی، ہیں رات کوں خواب ݙٹھا۔ بی بی خواب ݙیکھ کے اٹھی ٻیٹھی، ٻئی کتاب وچ نہ ہووے تاں ہیندے وچ، ٻنہیں کتاب وچ ٻیا ملدے کہ حضرت علی اکبر نے جھاڑو ݙیندا ہے خاتون کوں سویر دے وقت وچ ݙٹھا، جیلے آپ اذان دی غرض نال ڳئے۔ ایں کتاب وچ بی بی شہر بانو ہے خاتون کوں ݙٹھا، پردہ پوش، باپردہ خاتون ہے، جیڑھی کربلا دے میدان وچ ٻہاری ودی ݙیندی ہے۔ تے بی بی شہر بانو آپ ݙیکھ تے ایں کیفیت کوں بیدار تھیاں۔ اے وی ذکر ہے، حضرت علی اکبر ݙٹھا تے انہیں کوئی بیداری تھئی، جاڳدے کہ ہک خاتون ہے، جھاڑو ہتھ وچ، میدان پیا ٻڑھیندے۔ تے آ کے جیلے عرض کیتے نے، سوہݨا کیفیت اے ہے؟ بی بی شہر بانو نیندر چھوڑ تے اٹھی ٻیٹھی۔ تے بی بی عرض کیتا، سوہݨا میں خواب وچ ایہو کجھ ݙٹھے۔ آپ نے فرمایا، میں حسین دی اماں فاطمہ زہرا ہے، جیڑھی میدان صاف پئی کریندی۔ کہ حسین ابن علی کوں سویرے میدان دا کوئی پتھر، میدان دا کوئی کنڈا تکلیف نہ ݙیوے۔ اے مدد ہئی، ماں کوں پتہ ہا، پتر کوں پتہ ہا۔ حضرت عبداللہ ابن عباس فرمیندن، میں شہر مکہ دے اندر ستا پیا ہم، 10 محرم، عین زوال the time, میݙے آقا نبی علیہ السلام دی ذات دی میکوں زیارت تھئی۔ حضور دے ہتھ تے شیشی ہے، خون ویندے پیندن۔ میں عرض کیتے، یا رسول اللہ، کیا ہے؟ حضور نے فرمایا، حسین تے حسین دے ساتھیں دا خون۔ حضرت بی بی سلمہ انصاریہ فرمیندن، میں جو آئیاں مدینہ طیبہ، حضرت ام المومنین بی بی ام سلمہ دے کول، بی بی روندی ٻیٹھی ہئی۔ میں پچھے، بی بی کیوں ٻیٹھی رونی؟ بی بی سئیں فرمایا، ہیں خاطر ٻیٹھی روندی ہاں، رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی المنام الآن، میں نندر اچ ہݨ حضور نبی علیہ السلام دی زیارت کیتی ہے۔ علی رأسہ ولحیتہ تراب، نبی علیہ السلام دے سر انور تے، حضور دی ݙاڑھی مبارک تے مٹی ہئی۔ میں عرض کیتے، یا رسول اللہ، آپ دی اے کیفیت ہی کیوں ہے؟ اتوں حضور فرمیندن، اے ام سلمہ، شہدت قتل الحسین آنفا، میݙا حسین شہید تھی ڳئے کربلا وچ، میں محمد نے حاضری ݙتی۔ لوگ آہدن، کیا پتہ نبی سئیں کوں، کیا پتہ نبی سئیں کوں۔ تیݙی مناں، عبداللہ بن عباس دی مناں، تیݙی مناں، حضرت بی بی ام سلمہ زوجہ رسول، اہل ایمان دی اماں، اے مشورہ ݙیوݨ والی، تربت مطہرہ کربل دی حسین دی محفوظ رکھݨ والی، بوقت سفر حسین کوں ݙکھاوݨ والی بی بی، مشورہ جئیں کنوں گھنݨ ڳن، مشورے دے اندر بی بی مٹی پیش کر ݙتی۔ اے انہیں دی منوں، تیݙی منوں۔ حضور نہ ڄاݨدے ہن، ڄاݨدے ہن۔ لیکن حضور دعا کیڑھی کیتی ہے؟ اے اللہ، میݙے حسین کوں صبر ہی ݙے، میݙے حسین کوں اجر ہی ݙے۔ کہا عباس نے، افسوس بازو کٹ گئے میرے، سکینہ تک یہ مشک آب لے جائی نہیں جاتی۔ پہنچ نہ ڳئے ہن فرات تے، نہ سواری پیتا نہ خود پیتونے۔ مشک بھریونے، بازو ہک قلم تھیا، ݙوجھے ہتھ اچ پتونے، اے قلم تھیا، دندان مبارک اچ پکڑیونے، مشک زخمی، پاݨی ضائع۔ حضرت عباس دشمنان دین نال جنگ کر تے پہنچے، کریندے آئے، جہنمی یزیدی فی النار تھیندے ڳئے۔ آخری کیفیت اچ حسین ابن علی کوں سݙیونے۔ عباس کوں پتہ ہا جݙݨ اے وقت آوے، اپݨے رب کوں سݙیندے۔ رب کوں سݙیندے۔ انہیں دا ہک ہک لمحہ تاں رب دی ذات دی یاد توں غافل نہ ہا۔ اطاعت تھیندی پئی ہئی، اتباع تھیندی پئی ہئی، سارا کجھ تھیندا پیا ہا۔ لیکن بھراویں دے وی کوئی پیار ہوندن۔ تے حضرت عباس نے سݙ گھدا بھرا کوں۔ تے حضرت سیدنا امام حسین شہید کرب جلے آئے، آ تے ݙٹھونے کیفیت حضرت غازی عباس سئیں دی، تے آپ اتھیں ٻہہ ریہے تے فرمانے، الآن انکسر ظہری۔ آپ فرمیندن، حسین پاک کیا فرمایا، اے لفظ ہن انہیں دے، حضرت عباس دی شہادت دے ٹائم ہے۔ آپ فرمیندن، ہݨ، الآن، ہݨ، انکسر ظہری، فرمیندن، ہݨ کنڈ ترٹ ڳئی ہے حسین۔ بھرا جلے نکھڑیا نا، تے فرمیندے، ہݨ کنڈ ترٹ ڳئی ہے۔ تے حضور نصیر ملت ہک شعر اچ ڳالھ کھٹئی نے، لمبی کوں چھوٹا کر تے جامع بیان کیتے نے۔ کہا عباس نے، افسوس بازو کٹ گئے میرے، سکینہ تک، اے بیٹی حضرت حسین ابن علی سے، تھوڑے جے سالے جیڑھی تساں شادی سݨدو، سید نعیم الدین مراد آبادی تردید کیتی۔ سکینہ تک یہ مشک آب لے جائی نہیں جاتی۔ حضرت سیدہ بی بی سکینہ سلام اللہ علیہا نال وعدہ کر آئے ہن حضرت عباس، بی بی میں پاݨی گھن تے آیا۔ سکینہ تک یہ مشک آب لے جائی نہیں جاتی۔ سنا ہے کربلا کی خاک ہے اکسیر سے بڑھ کر، یہ مٹی آنکھ میں لینے سے بینائی نہیں جاتی۔ جتن ہر دور میں کیا کیا نہ اہل شر نے کر دیکھے، مگر زہرا کے پیاروں کی پذیرائی نہیں جاتی۔ آخری شعر سݨو، صفحہ چھوڑ ݙتے۔ نصیر، آخر عداوت کے بھی کچھ آداب ہوتے ہیں۔ نصیر، عداوت آہدن دشمنی۔ دشمن دے نال ہی اگر دشمنی دا رنگ ہووے نا کوئی معاملہ، تو ہو وی ہک طریقہ ہوندے، کوئی ادب و آداب دا عالم ہوندے۔ کیا فرمیندن؟ نصیر، آخر عداوت کے بھی کچھ آداب ہوتے ہیں، کسی بیمار کو زنجیر پہنائی نہیں۔ کسی بیمار کو زنجیر پہنائی نہیں جاتی۔ ہم اہل مودت ہیں، ہر روز بشارت ہوتی ہے، ہر روز مدینے جاتے ہیں، ہر روز زیارت ہوتی ہے۔ محتاج و غنی کی بات نہیں، یہ ان کے کرم کے قصے ہیں۔ آتے ہیں وہی جس کو، آتے ہیں وہی جن کو آنے کی اجازت ہوتی ہے۔ سلمان جہاں پر جھاڑو دے، سلمان جہاں پر جھاڑو دے، جبریل جہاں دربان بنے، ایک نام محمد لینے سے اللہ کی عبادت ہوتی ہے۔ اللہ سوہݨا حضور دی اہل بیت دی محبت عطا، حضور دی غلامی نصیب کرے، اصحاب رسول اللہ سئیں پیار نصیب کرے۔ اللہ پاک میݙی حاضری قبول فرماوے۔ پرچی اچ آیا پئے کہ حضرت امام حسین علیہ السلام دا جنازہ کہیں پڑھیا۔ تساں پہلے اے پچھو دفن کہیں کیتے؟ وستی غادریہ دے لوگ ہن، بے گور و کفن، شہدائے کربلا دے لاشہائے مبارکہ سر انور جدا کر او چا ڳئے ہن، انہاں کوں چھوڑ ڳئے ہن۔ بے گور و کفن۔ وستی غاضریہ دے لوگیں آ تے انہیں دی تدفین کیتی۔ صراحتاً اتھاں ایندا اے ذکر نہیں آندا کہ اتھاں جنازہ کئیں، کیویں، کیڑھی صورت اختیار کر ڳیا۔ ول تاریخ ہے، تاریخ۔ اے چلے ڳئے کئی ݙینہہ، ہݨ تاریخ آکھسی کئی ݙینہہ ایویں رہ ڳئے وجود۔ اے وی تاریخ آہدی اے، اے روانے تھی ڳئے، قریب دے لوگیں کوں پتہ چلیا تے انہیں آ کے انہیں کوں دفن کیتا۔ تاں ایندے وچ جنہیں وچ تدفین دا درد ہا، تاں انہیں دے معاملات انہیں آپ سنبھالے ہوسن، اہل غاضریہ نے۔ فقط اتنا تک ذکر آندے۔ اے وی ہے، واپس جیلے آئن، انہاں دے سرہائے مبارکہ گھن تے آئن۔ نعمان بن بشیر جیکوں معزول کیتا ڳیا کوفے وچوں، اے صحابی رسول ہن، انہیں دے کٹھے انہیں کوں روانہ کیتا ڳئے۔ تاریخ آہدی اے، کربلا وچ آئن، سر تے دھڑ ڳنڈھے نے، دفن کیتے نے۔ ہݨ تساں آپ ݙیکھو کتنی ݙینہہ لڳ ڳئے ہوسن۔ ٹھیک ہے، البدایہ والنہایہ وچ اے، جیلے دشمنیں دا دور دورہ ہا، شہیدیں کوں دفن تاں کر ݙتا ڳیا ہا، لیکن پتہ نہ ہا کہ حسین ابن علی دی مزار کتھاں ہے۔ حسین، ہک عمر رسیدہ بزرگ ہے، انہیں ہک ترکیب پکڑی، مثال میدان جو ہا، انہیں اتھوں مٹی چاتی ہے، خوشبو گھدی ہے، چھوڑ ݙتی ہے، ول ٻئی جو مٹی، اوندی خوشبو گھدی ہے، ول چھوڑ ݙتی ہے، ول ٻئی جو مٹی، اوندی خوشبو گھدی ہے، ول ہک جا تے آئے، مٹی چتونے، تے ایویں خوشبو گھدونے، آکھیس اتھ تربت حسین ہے، اڄ رسول اللہ دے جسد اطہر دی خوشبو کھڑی۔ اے ہݨ معمول ہے کہ حضرت امام زین العابدین جو واپس آئن کہ اے عمل انہیں کوں نصیب تھیا ہووے۔ یا ول اے ݙیکھو، اے سر الشہادتین وچ ہے۔ ایندے وچ کیا ہے؟ جیڑھے شہیدیں دے سرہائے مبارکہ ہن، اے کہیں جا دفن نہیں تھئے۔ کوفے توں کربلا آئے کائنی، شام توں سدھا قافلہ مدینے چ آئے۔ انہاں دے سرہائے مبارکہ جنت البقیع دفن کیتے ڳئے۔ امام حسین دے سر مبارک دے بارے چ ایندے اندر اے تذکرہ ہے کہ او یا سیدہ زہرا پاک دے پہلو وچ دفن ہے یا حسن مجتبیٰ دے پہلو وچ دفن ہے۔ اے ہݨ تاریخ چلدی پئی ہے نا، تاریخ ہے نا۔ اے وی ہے جتھاں اڄ مشہد راس الحسین ہے کہ عبد الملک بن مروان دے دور وچ حسین ابن علی سئیں دا ہوں خزانے وچوں سر ملیا، جیندے وچوں مدتیں بعد ہی تازہ خون جاری ہے۔ کہ اوں مقام دے حضرت امام حسین دے، جتھاں مشہد حسین ہے، راس الحسین، حسین پاک دا سر مبارک اتھ دفن ہے۔ اے کتاباں ہیوے تاریخ دیاں، تاریخ دیاں، کیونکہ ایندے وچ کوئی واضح الفاظ وچ ساݙی نظر نہیں گزریا جو کیندے بارے چ آکھ سکدے ہیں، لیکن اے ہے کہ اے جیڑھے اہل غاضریہ ہن، انہیں وچوں کہیں کوں سعادت نصیب تھئی ہے یا واپسی تے امام زین العابدین کوں یا سر مبارک جسم دے نال ملائے ڳئے، دفن کیتا ڳئے۔ اے ہک روایت ہے، اتھ دفن کیتا ڳئے، ٻئی روایت ہے، مدینے آ کے دفن کیتے نے، ٻئی روایت ہے۔ پچھوں دی تاں ترتیب ملدی پئی ہے نا، پچھوں دی ترتیب تاں ہے صدیق اکبر دا عمر، عمر دا صہیب، عثمان دا جبیر یا زید، علی سئیں دا حسن، حسن دا مروان۔ اے تاں ملدی پئی ہے نا۔ تساں اے ݙیکھ گھنو، امام حسن مجتبیٰ دے جنازے دے وقت مروان بن حکم گورنر ہا مدینے۔ ہوں پڑھائے جنازہ۔ تے اتھاں جنہیں دا تسلط ہا، ہو سڳدے اگر اتھاں کن کوئی آ ونڄے۔ لیکن اے یاد رکھݨے، ایمان پلے ہووس پیا تے گناہگار ہووے، پڑھاوے تھی ویندے۔ سݨدے ٻیٹھے وے؟ پڑھاوے تھی ویندے۔ اے پردے چ رکھیے ایکوں، ایندے کھل تے بیان نہیں کریندے۔ کوئی واضح نہیں آندا۔ جݙݨ او ہستیں دی مدفن دا جیڑھا تدفین دا معاملہ ہے، ہا وی بے یار و مددگار، بے یار و مددگار۔ انہیں لوگیں آ تے انہیں لوگیں دی تدفین کیتی۔ انہیں کوں، انہیں جیلے آ تے ݙٹھا نا، انہیں کوں حسین دا ایویں وجود نظردا ہا جیویں تاریں وچ چندر ہووے۔ اللہ حضور دی محبت عطا کرے، حضور دی غلامی نصیب کرے۔ آپ بھی غلام مصطفیٰ صاحب، والو تو بھائی وزیر احمد صاحب، حضرت حافظ اللہ بچائے صاحب دی نعت تھیوݨی، توں تلاوت کر سا مختصر۔